السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مٹھے من بھاوݨے، ہاں دے سوجھلے اتے مصری دیاں ݙلیاں، شکر دیاں بوریاں تے ڳڑ دیاں روڑیاں۔ سوہݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ تکڑے تازے ہو؟ امید کریساں فٹ فاٹ ہوسو اتے خیر دے نال ہوسو۔ سوہݨے مٹھے سڄݨ، دیس پردیس ٻیٹھے تمام سڄݨیں کوں ناچیز ملک آصف لانگ دا تھیوے سلام قبول۔ اتے سوہݨے سڄݨ جناب ملک ثقلین احمد لانگ صاحب، جیڑھے ساݙے محبتیں کرݨ والے سڄݨ، ساݙے بھرا قابل احترام، انہیں دی طرفوں وی تمام سڄݨیں کوں تھیوے اڄ دا سویر دا سلام۔ سوہݨے سڄݨو، ایں حوالے دے نال اڄ سڄݨیں دی خدمت دے وچ پیش تھئے ہیں، کیونکہ سڄݨیں دیاں محبتاں، سڄݨیں دا پیار، سڄݨیں دا خلوص ڈھڳ سارے کمیں والے پاسے لا ݙتس، کیونکہ پہلے سڄݨیں دے واسطے سرائیکی اجرک ہوندی ہے، ولا اجرک دے اتے کم کریندے پئے سے۔ ایویں ہک خوشخبری گھن کے آئے کہ نواں پیارا سٹوڈیو بݨائے سے۔ سٹوڈیو دا آغاز جیڑھا کیتے سے، او سڄݨیں کوں پہلی پہلی آغاز ݙکھلیندے پئے ہیں، کیونکہ ݙیہدے پئے ہو بیک سائیڈ دے اتے سوہݨے سڄݨ، سوہݨا سوہݨا ورتاوا، سوہݨا سوہݨا سویر دا نگھار ݙیہدے پئے ہو، تے تہاکوں کیمرہ مین ݙکھلیندا پئے۔ تے ضرور میں بھراویں کوں گزارش کریساں کہ اے ساݙا سٹوڈیو، اے ساݙی محنت میݙے بھراویں کوں کیویں لڳدی پئی ہے، تے تساں ضرور کمنٹ دے وچ ݙسیسو کہ لالا آصف ٹھیک خرچہ کریندا پئے ساݙے واسطے، کیونکہ اے خدمت وی تہاݙی کریندے ہیں۔ اور میݙے کوشش ہوندی ہے کہ سوہݨی تے پیاری ویڈیو بݨا کے سڄݨیں دی خدمت وچ پیش کراں۔ اور میں تمام جیڑھی محنت ہے، میں تہہ دل توں شکر گزار سائیں تمام سڄݨیں دا، خاص کر ملک ثقلین احمد لانگ صاحب دا، جنہیں محبت دی راند کوں برقرار رکھے۔ اور اے سوہݨا سوہݨا نظارہ تہاکوں ݙکھلیندے پن، سوہݨے سوہݨے سویل دے رنگ ݙکھلیندے پن۔ اور انشاءاللہ جیڑھی لائیو پروگرام ہوسی، او وی ہی سکرین دے اتے سڄݨیں دی خدمت وچ پیش کیتا ویسی۔ اور اے جیڑھا سٹوڈیو ݙیہدے پئے ہو، میں بار بار اور ہی حوالے دے نال سڄݨیں دی خدمت وچ حاضر تھیاں کہ ضرور کمنٹ دے وچ ݙسیسو کہ لالا آصف، اے اتھوں کن غلطی ہے یا اتنی ہک سوہݨا لڳدا پئے۔ تاں میں سڄݨیں کول امید کریساں کہ ضرور اپݨے بھرا دی نیاز مندی ضرور ݙسیسو۔ اور کمنٹ دے وچ اے وی ݙسݨے کہ لالا ثقلین احمد لانگ صاحب محنت جو کریندے پن، ہنیں کوں تھوڑا جیہاں دل ٻدھویسو، جیہاں دل کوں ٹیکی لازمی ݙیویسو کہ ݙسیسو، کیونکہ میں صرف سکرین تے ہونداں اور سڄݨیں دی خدمت وچ ݙو چار ڳالھیں پیش کریناں۔ باقی جیڑھی محنت ہوندی ہے کمپیوٹر دے اتے یا ایڈیٹنگ جینکوں آکھیا ویندے، او تمام تر محنت جیڑھی ہے او ملک ثقلین احمد لانگ صاحب دی ہوندی ہے۔ تے ضرور کمنٹ دے وچ ݙسیسو۔ انشاءاللہ ہک ٻہوں جلد بھراویں دی خدمت دے وچ نویں سکرین گھن کے، نویں پروگرام گھن کے سڄݨیں دی خدمت وچ ول حاضر تھیسوں۔ اپݨے نوکر، اپݨے میزبان کوں ایں نیاز مندی دے نال کہ بار بار آہدا کھڑاں، کمنٹ لازمی ݙسیسو کہ لالا آصف اے پروگرام کیویں لڳے، اے سٹوڈیو کیویں لڳدا پئے۔ تاں اپݨے میزبان کوں ݙیسو اجازتاں۔ پاکستان زندہ باد۔